السلام علیکم، میں محمد فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جام فیضان ویڈیو۔ پہلے سارے چینل ضرور سبسکرائب کر گھنائے۔ ول کرنے مزیدار ویڈیو شروع۔ اڄ ول تہاݙی خدمت حاضر سے نویں ویڈیو دے نال تے نویں ولاگ دے نال۔ اڄ اساں ویندے پئے سے ٹٻے تے، آئے ودے ہیں حالانکہ، تے اساں تہاکوں اڄ ماحول ݙکھوں، بارش تھئی پئی ہے، ݙیہدے پئے ٹٻے کیویں سوہݨے سوہݨے لڳے تے ون ٹیلے ریت دے۔ اتھوں آئے ودن جانور، تہاکوں میں جانور تھوڑا ݙکھالاں۔ اے ݙیہدے پئے، اے آلے ودن جانور۔ نال فیضان وی میݙے نال موجود ہے۔ فیضان کݙے ویندا پئیں؟ نانے دے گھر۔ فیضان آہدا میں نانے دے گھر ویندا پئیں۔ کیا کرݨ ویندا پئیں؟ کیا کرݨ ویندا پئیں؟ کھیݙݨ۔ فیضان سئیں کھیݙݨ ویندا پئے، اساں نال ویندے پئے سے۔ میں کہ ذری اساں وی ماحول بدلائیوں، کیونکہ گھر ٻیٹھے ہاسے تے موسم وی آئی پی ویو بڑا کھڑے خوبصورت، بدل ہی بدل ہن ہر پاسوں تے گاج گجدی کھڑی ہلکی ہلکی تے بارش دی کݨ مݨ وی آندی کھڑی ہلکی ہلکی۔ حالی ودے سے ٹٻے تے، اساں کہ پھر ٹر گھنوں۔ ہݨ تہاکوں بیک کیمرے نال ݙکھا ݙیواں، ݙیکھو کیویں ویو بڑا کھڑے خوبصورت۔ اے جانور ہن، یعنی ڳائیں ہن۔ تے ایݙوں فیضان میݙے نال موجود ہے۔ فیضان کݙے ویندا پئیں؟ ہاں، ابو ہوݨ دے گھر۔ ابو ہوݨ دے گھر ونڄ تے کیا کریسیں ہݨ توں؟ ہاں؟ کیا کریسیں؟ تساں سوچیندے پئے ہوسو ایݙے کݙے، میں ایݙے ہن، ہک تاں میݙے ساورے ہن، ݙوجھی ڳالھ میں آپ دے جانور تھی کھڑا ڳئے ٻکریاں۔ او تھی ڳئے ہن بیمار، تے انہاں کوں یعنی کہ روزانہ میں دوائی ݙیوݨی پوندی۔ اڄ ماشاءاللہ کجھ صحیح تھی ڳئے، چڳݨ آئے ودن ٹٻے تے۔ ہولی ہن ٻکریاں توں میں ساݙے ٻکریاں ماشاءاللہ، ماشاءاللہ صحیح تھی ڳئے۔ ایݙے پئے ہک اے ٻکری بیمار تھی ڳئی، اے جیڑھی ہیندی ہے، اے ݙیکھو ٻہوں سک کر ڳئی ہے۔ نال او ہک لیلا کھڑے ایں ٻکری دا، او وی بیمار تھی ڳیا۔ ہݨ ماشاءاللہ صحیح تھی ڳئے نا، منہ پک پئے ہن کافی۔ ول انہاں کوں ٹیکے لوائے، کوئی دوائی شوائی لائی ہے تے انہاں کوں دوائی پیندا رہ ڳیا۔ ہݨ صحیح تھی ڳئے ماشاءاللہ، ݙیہدے پئے چڳدے وی کھڑن۔ اݙوں بارش وی آوݨ شروع تھی ڳئی ہے ولا۔ میں روزانہ اتھاں نا آ تے بور چلیندا رہنا، جیڑھا اساں سولر لوائے سے، تہاکوں پتہ سی میں ویڈیو سٹیا ہم ݙٹھا ہو، اساں سولر بور لوائے سے، ہوں نہ ݙیہاڑ تے پاݨی گھن چاتا، او یعنی کہ کرنٹ ہوندا گھٹ ڳیا پچھلے ٹائم۔ ول ہݨ میں نا روزانہ 9، 9:30 وڄے بور چلدے، یعنی جیویں دھپ تیز نکلدی ہے، اوویں ول چلدے۔ اڄ تاں خیر چلدا نہیں، اڄ ٹائم we 10 تھی ڳئے تے چار چفیر بدل ہن، سورج کتھائیں وی نہیں نظردا۔ تہاکوں ݙیکھو، کتھے نظردا سورج؟ ایہ سورج کھڑے، یعنی کہ دھپ تیز کائنی۔ تے ہݨ میں اڄ تاں کائنا چلا سڳاں، نہ تہاکوں ݙکھالاں ہا پاݨی دا کتنا ہے۔ ہݨ کافی پاݨی دا ماشاءاللہ کافی ہے، جلے جیویں تیز دھپ تھیوے، اوویں پاݨی تیز کرݨ آلا۔ تے اتھاں تاں اساں آدھا شادھا آپ دا وچ درخت لا ڳئے سے، پودے شودے لا ڳئے سے، ککر لا ڳئے سے، کجھ سکے کھڑن، کجھ نہیں کھڑن، یعنی ساوے کھڑن۔ اللہ کرے کامیاب تھی ونڄن، دعا کرو۔ ٻئے سارے ٻکریاں ڳیاں، ہک ساݙی اے میمی رہ ڳئی ہے تے او ساݙے گھر کنوں پئی ہن۔ اتھاں گھر تے میمی ودی کلھی، میں ہک گھنݨ آ ڳیا۔ میں کہ چل بھڄ جل، او بارش زور کیتی آندی ہے تے گاج کڑاک کیمرہ دی کھڑی فل زور دیاں۔ فائنلی جناب اساں ہݨ گھم پھر تے گھر ویندے پئے ہیں۔ فیضان وی میݙے نال موجود ہے۔ فیضان آہدے میں ہیلپ کرونا۔ فیضان کیندی ہیلپ کرونا پئیں؟ ٹریکٹر دی۔ اے چاتی ودے اساں لاݨا تے انہاں نال ہل مرویندا ویندے فیضان تے مطلب انہاں نہ چودا، میں نال ہتھ پوائے، میں کہ چلو میں چوئی جلاں۔ تے تلے ہل لڳدا آندا، فیضان آ ڳیا، ہݨ میں تیری ہیلپ کرانا۔ ہݨ فیضان چاتی ودے پچھوں۔ رکھ ݙے ہل ماروں ول۔ ݙیکھو ہݨ ہل لڳدے پئے سارے۔ او ݙیکھو، او ہل لڳدے ہن۔ او ݙیکھو۔ لینگا ہک بڑداں دے ہل لڳدے ہن۔ فیضان آہدے ہل مار جل، ہل مار۔ میں چلو ٹھیک ہے سئیں، ہل مار جلدے سے۔ تے بارش ہوں والے ایسا جیویں کہ اتھاں پڄے سے، بارش زور کر رہی ہے۔ ول ہݨ رک ڳئی ہے تے ہݨ اساں آپ دے گھر ویندے پئے سے۔ تے کݨک ویندے تے سے، ساݙی کݨک کیویں تھی پئی ہے، میں کتنے ݙیہاڑ تھی ڳئے وہائم وہا تے ݙٹھے ہم، ہک ݙیہاڑ ڳیا ہم، او نا تھئی پئی اوں ویلے چس کائنا ہئی، کیونکہ جیویں خشک تھیوݨی ہے نا زمین، اونویں چس ہی کرنی ہئی۔ تے تقریباً چار ݙیہاڑ تھی ڳئے، چار یا پنج ݙیہاڑ میں ݙیکھ آیم۔ میں کہا اڄ ونڄوں ݙیکھ۔ کیا فیضان؟ ہاں، فیضان دے کݨک ݙیکھ تے، کیونکہ اساں ہݨ ویندے پئے کݨک ݙیکھݨ۔ کݨک ݙیکھ تے نا، تاں او ݙسینے کیویں ساݙی کݨک تھی پئی ہے۔ انشاءاللہ صحیح تھی پئی ہوسی کݨک۔ تے ونڄ تے ہݨ تہاکوں اتھائیں کر ݙکھینے ساݙی کݨک کیویں تھئی پئی، مزے تھئی پئی یا یعنی درمیانی تھئی پئی ہے۔ فیضان دا ٹریکٹر ہل مریندا آندا ݙیہدے پئے۔ او اتنے زور دے ہل مریندا آندا، کیا فیضان؟ اوئے، ہل مریندا آندا ٹریکٹر؟ ہاں۔ اے کیوں چاتی ودی نال؟ اے توں کیا کریندا پئیں؟ ہیلپ کرویندا پئیں؟ فیضان ہیلپ کرواوݨ آ ڳئے میݙے نال۔ اے ہل مریندے پئے سارے۔ ٹریکٹر کیرھا ہے فیضان؟ میݙا ہے۔ میں کیرھا ہے تے میݙا ہے۔ چلو۔ ہݨ فیضان خود ہل مرݨ شروع تھی ڳئے۔ ݙیہدے پئے۔ فیضان، بھڄا، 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 آپ دی گݙی بھڄا۔ او گڈ، اے فیضان خود ہݨ ہل ماری ویندے، ݙیکھو۔ اے سئیں دے ہل لڳدے پن۔ فیضان کوں نا ٹریکٹر دا بڑا شوق ہے۔ اللہ سئیں ساکوں ݙیوے ٹریکٹر، ول فیضان دا خواب پورا تھی ویسی، یعنی کہ شوق پورا تھی ویسی۔ میں ہݨ آپ دی کݨک نال پڄ آیا۔ کݨک اتنی وی آئی پی تے مزیدار تھی پئی ہے، تہاکوں ݙکھالاں۔ چلو ݙکھا ݙینا یار، تساں کیا یاد کریسو۔ میں آپ دی کݨک تہاکوں ݙکھالاں۔ بیک کیمرے نال ݙکھینا، کیونکہ صحیح کنے نظر سی، ݙکھیندا ہاں تہاکوں۔ تے کݨک تے ماشاءاللہ صحیح تھی پئی ہے، کیمرے نال صحیح صاف نظر نہیں پئی، کیونکہ ہالی کݨک وی چھوٹی ہے، اتنی وݙی کینی کہ تراٹے لڳدن کیمرے نال۔ اوویں کݨک ماشاءاللہ سوہݨی تھی پئی ہے، تے اگر ݙیکھو نا اوریجنل ول صحیح یعنی کہ لڳدی ہے۔ اگر کیمرے نال ݙیکھو نا ول نہیں چس دی لڳدی ہے۔ اے کتھیں کتھیں زیادہ حساب نال لڳدی ہے، کتھیں گھٹ لڳدی ہے۔ فیضان وچ ہل مرے، فیضان کڈھ یار ایکوں، کݨک پٹیج ویسی۔ پٹیج ویسی، نہیں پٹیندے۔ پہلے جناب میں کݨک ݙیکھ تے ہݨ گھر آ ڳیا۔ کݨک ماشاءاللہ سوہݨی پھٹی پئی، سارے چکر لا لو تے تہاکوں سارے تے کن ݙکھایا، میݙے تقریباً کݨک ہے 6 وگھے۔ انشاءاللہ خرچہ صحیح کریسوں تے ساکوں چنڳی اوسط مل ویسی۔ دعا کرے ساݙی کݨک صحیح تھیوے۔ تے میں ہݨ آیا وداں گھر کول۔ اے ساݙی ایݙو نال مسجد کھڑی ہے، اے سامݨے آلی۔ تے میݙا یار مسئلہ ایں بݨ ڳیا، گھاہ پاݨی لڳ ڳیا کوئی زیادہ ایں کوں، تے ایں وچ نا کوئی رایا تے برسین یعنی کہ مر ڳئی، ختم تھی ڳئی پاݨی زیادہ کنوں۔ وچ کوئی لوشن چھٹی ہے، تے ایݙو اساں تھوم دھاݨے سبزی وغیرہ وہائی کھڑے سے، اے تھوم دھاݨے پالک، اے سارا تھوم ہے، پروں جا ایویں رکھی کھڑے سدھا وسلاں دی۔ اتھاں ہل مروایا سے پہلے، میں ٹریکٹر سݙے، میں کہیا یار ہل مار، اتھوں میݙے ملیر دے پاس پاݨی لوڑے، او سارا اوندے وچ ولا پاݨی پئے ڳئے۔ کݨک لائے نے پاݨی، ݙیکھو اے کݨک لڳیا پئے۔ ݙوجھے یعنی کہ روݨی کیتے نے، وتر دوائے نے کݨک، انہاں کوں پاݨی ݙوجھے پہلا پاݨی لا کے ݙینے ایں کݨک کوں۔ اڄ دا جیڑھا ویو او خوبصورت ہے تے موسم بڑا خوشگوار تے وی آئی پی موسم ہے۔ اڄ سارا ݙیہاڑا دھپ یعنی کہ نکلی ہوسی، 5، 10 منٹ نکلی ہوسی، دھپ نکلی ڳئی نہیں، بارش کݨ مݨ آندی رہ ڳئی ہے۔ سارا ݙیہاڑا ایویں بس یعنی کہ رم جھم تھیندی رہ ڳئی بارش دی۔ تے اتھیں کرے ویڈیو اینڈ، اگر ساݙی ویڈیو اچھی لڳے ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنݨا ہے۔ ول ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال، تب تک اللہ حافظ۔